ٿي وڙهي. ها صحيح آ هاڻي نائون ڏئي جان ڇڏيو. پوء تنهنجو وڏو ڀاء تو گهر ٿو اچيو وڃيس نه تنهنجي وڏي ڀاء جو ڪم ڀلو گهر ٿو اچيو. ان پهرين ڏينهن مون کي ڌڪ ڏنو هو تنهن کي ڪجهه ڪونه چيو. هو پلاند ڀوء ڌڪ. توهان کي ڌڪ ڏيندو ڪير؟ سوٽاني آهيو ماڻهو آهيو توهان کي ڌڪ ڪير ڏيندو؟ مال جو ته ساهه وڃي ته عزرائيل کان بچيو وڃو. قرآن کان ته عزرائيل ۾ به ڪنهن غريب جو ساهه ڪڍي شيد نه ڇڏيو وڃي. پهلوان خان کي خدا شاهه ميدان جي خان بهادر شورو خان بهادر شورو قرآن جو قسم هن پهلوان جي جيڪا لئه ڊمانڊ آهي پوري سنڌ ۾ سخت مقابلا عبدالحميد پنهور صاحب محسن اسان جو ادا شاهنواز لوهار صاحب جون مهربانيون وڏي محمد جوکي صاحب جون مهربانيون سخت مقابلا هڪ ڀيرو وري توهان جي سامهون پيران سالو منهنجو سهڻو سائين سخي رحمدل سائين سڪندر شاهه مهربانيون سائين پير علي حسن شاهه پيران جهالو قبلا محترم جناب منهنجو سهڻو سيد ويٺا آهن بخاري سيد محترم جناب رئيس نذير احمد خشڪ آئون تمام ٿورائتو آهيان سائين قادر لاکي صاحب جو جنهن انعام موڪليا 2000 روپيا ۽ واپار وارو غلام مرشدي سيد عرفان شاهه نواب شاهه جو سيد ٺٽي ضلعي جو شيدي مولا مولا شدي شيدي جو مٿو ڦيرائي ڪيئن به ڪري سائين نذير سائين نذير زرداري صاحب کي يقينن غلام نبي شيدي ملڻ وڻي به آئون ڏسان پيو انجواء ڪري پيا واه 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 ري غلام نبي واه واه غلام نبي شيدي ادا هن ننڍڙي کي ويهاريو اچو. مهربانيون واه سائين صالح جي. نه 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 شيدي نه شيدي شيدي او شيدي دعا ڪر وڏير حميد جي گهر پارسل ڪري قسم the سس او هاڻي پنجن جو 1000 رپيا مامن جوکي جو 1000 رپيا وزير ڪاتيار جو 1000 رپيا مون تي نور محمد خليفي جو 1000 علي نواز لاکي جو 1000، سڪندر لاکي جو مون تي 1000، غلام نبي شيخ جا مون تي 500 ۽ وڏيري حميد پنهور جا مون تي 5000 منهنجي دل ته اڃ ٿي آهي. پهلوان حيدر چانڊيو ۽ پهلوان صديق. پهلوان صديق چانڊيو سخت مقابلا قادر لاکي صاحب سان گڏ وڏو غلام مصطفيٰ جوکيو وڏو محمد جوکيو واه واه ري واه واه پهلوان واه نه نه بس بس هيڏا پهلوان اٿئي پهلوان زويب. هاڻ چيو خان بهادر شورو. خان جي کان پوء مل. سائين عبدالڪريم ميمڻ استاد آهي، هيڊ ماستر آهي ۽ هن جا جيڪي شاگرد آهن وڏن وڏن عهدن.